بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں تہاݙا بھرا عاشق حسین رمضانی، تساں میݙا یوٹیوب چینل رب نواز خان رمضانی یوٹیوب آفیشل ݙیہدے پیو۔ امید کراں سارے بھرا خیریت نال ہوسو۔ اللہ تہاݙا حامی و ناصر ہووے۔ اڳتے ودھݨ کنے پہلے تہاکوں گزارش کریساں، اگر تساں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کر گھنو۔ ڄلدے ہیں اپݨے ویڈیو دی طرف، اپݨے موضوع دی طرف۔ دوستو، اڄ دی ساݙی ویڈیو دا جیڑھا موضوع ہے، او ہے وفادار بیوی۔ دوستو، افغانستان دا ہک بادشاہ گزرے سبکتگین۔ او ہک اپݨی بیوی نال ٻہوں محبت کریندا ہا۔ ہک ݙیہاڑے اونکوں ݙوجھیاں بیویاں آکھݨ پئے ڳئن، توں فلانی بیوی نال محبت کریندیں زیادہ ساݙے کنے وی۔ او ساݙے کنے حسن اچ گھٹ ہے، عقل مندی اچ گھٹ ہے۔ آخر ایندی کیا وجہ ہے؟ او ساݙے کنے زیادہ سوہݨی ہے، ݙسا، ساݙے کنے زیادہ عقل مند ہے، ݙسا، آخر توں جو اوکوں پیار کریندیں، کیڑھی وجہ کنے کریندیں؟ سبکتگین چپ رہ ڳئے، آکھیا، میں تہاکوں ہیں ڳالھ دا ہکڑے جواب ضرور ݙیساں، ݙیساں ضرور، جو ٻیلی میں اوندے نال کیوں محبت کرینداں۔ خیر دوستو، او اوندیاں بیویاں چپ کر ڳئن، وقت گزردا رہ ڳئے، گزردا رہ ڳئے، ہنیں کوں ڳالھ وی بھل ڳئی ہے۔ ہک ݙیہاڑے سبکتگین اپݨے محل دے وچ ٻیٹھا تھیا، سارے بیویاں کوں سݙیسی۔ محل دے صحن دے وچ سونے چاندی دے کیا کر ݙتے نے؟ انبار لا ݙتے نے۔ سبکتگین آکھے، اڄ میں تہاکوں چوائس ݙینداں، جیڑھی شے تہاݙا دل آکھسی، جیڑھی شے تے تساں اڄ ہتھ رکھیسو، او تہاݙی ہوسی۔ ساریاں بیویاں خوش تھی ڳئن، اڄ ٻیلی اپݨی مرضی دیاں چیزاں چیسوں، ساریاں ساݙیاں تھی ویسن۔ اوں آکھیا، تساں ساریاں کھڑ ونڄو، میں جیڑھلے اشارہ کراں، تساں جیڑھا نا شروع تھی ونڄے۔ ساریاں انتظار اچ کھڑن تھیا، ہر کوئی اپݨا تکیندی کھڑے، ٻیلی میں اے وی شے چیساں، او ٻیا آکھے میں وی چیساں، اے وی شے، جیویں ہر کوئی اپݨا کیا کرن، پہلے نگاہ اچ رکھݨ۔ جوں ہی سبکتگین نے اشارہ کیتے، ساریاں جیڑھیاں بیویاں ہن سی، او ڳئن پئے اپݨا جیڑھا نا، کہیں کیا چاتے، کہیں کیا چاتے۔ جیڑھی بیوی نال محبت ڈھیر کریندا، او کھڑی رہ ڳئی ہے۔ ساریاں اونکوں ݙیکھ تے کھلݨ پئے ڳئن۔ ݙیکھ اڑی نے کتری پاڳل ہے، ڳالھی ہے۔ ٹھیک ہے نا، اساں جو آہدے ہاسے بادشاہ سلامت کوں، ٻیلی اے ڳالھی ہے، کم عقل ہے، اینکوں عقل کائنی۔ ہݨ ݙٹھے او کھڑی ہے، اینکوں کہیں شے دی جیویں ضرورت ہی کائنا ہووے۔ بھلا بادشاہ کوں پیا آہدن، ݙٹھے وے بادشاہ سلامت، اساں جو تہاکوں آہدیاں ہاسے، ٻیلی اے اینکوں عقل کائنی، کم عقل ہے، کہیں شے کوں ہتھ لائے سی؟ بادشاہ سلامت سبکتگین ہوں اپݨی بیوی ݙی مڑ کرے ݙٹھے۔ ہیں نے، کیا تیکوں کہیں شے دی ضرورت کوئنا ہئی؟ میں جو آکھے می میری بیوی جیڑھی شے کوں ہتھ لیسی، او ہوندی تھی ویسی۔ اوں آکھے بادشاہ سلامت، ایویں آکھے وے نا تساں، جیڑھی شے کوں ہتھ لیسی، او ہوندی تھی ویسی۔ اوں آکھیا، جیا، میں ایویں آکھے می، جیڑھی شے کوں میری بیوی جی ہتھ لیسی، او ہوندی تھی ویسی۔ او جیڑھی بیگم ہئی نا سئیں، اڳتے تھئی ہے، اڳتے تھی کریں اوں سبکتگین دے مونڈھے دے اتے ہتھ رکھیسی۔ آکھسی، بادشاہ سلامت، تساں میݙے۔ جیڑھلے تساں میݙے ہو، پچھے سب کجھ کیا ہے، اے ہے وی میݙا۔ اتھائیں دوستو سبکتگین آکھے، ہک منٹ میݙی ذرا تساں ڳالھ سݨو۔ اڄ میں تہاکوں ݙسینداں کہ میں ایندے نال محبت کیوں کریندا ہامی زیادہ۔ تہاݙے نال میݙی محبت کیوں کم ہئی، ہیندے نال میݙی محبت کیوں زیادہ ہئی۔ اوں آکھے تہاکوں میݙے کنے زیادہ میݙے مال متاع نال پیار ہا، میں نال پیار کوئنا ہا۔ تساں اوکوں کم عقل آہدے ہو، حالانکہ او تہاݙے کنے زیادہ عقل مند ہے، باشعور ہے۔ ہونکوں میݙے نال پیار ہے، میݙی دھن دولت نال پیار کوئنی۔ تہاکوں جیڑھی شے نال پیار ہا، تساں ہوں چیز کوں چݨے وے۔ اینکوں جیڑھی شے نال پیار ہا، ہوں ہوں چیز کوں چݨے۔ ہونکوں میݙے نال پیار ہا، ہوں میکوں چݨے۔ تہاکوں دولت نال پیار ہا، تساں ہونکوں چݨے۔ دوستو، دنیا دے وچ وی ایویں وے، اگر اساں اپݨے آپ کوں اللہ تبارک و تعالیٰ دے خالصتاً سپرد کر ݙیسوں، اللہ تبارک و تعالیٰ ساری کائنات کوں بندے دے تابع کر ݙیسی۔ اڄ ساݙی محبت کیا ہے؟ اللہ نال اونجھی ہے جو اللہ جینے ساݙے، یعنی کہ معاملہ ہے، اللہ ساݙے نال اونجھا معاملہ اختیار کریندے۔ اگر اساں جتنی اللہ دی ذات نال مخلص تھیسوں، جتنی اساں اللہ دے نال محبت کریسوں، اوندے فرمانبردار تھیسوں، اللہ دا لگاؤ، اللہ دی محبت وی ساݙے نال کیا ہوسی؟ ہوں حساب نال ہوسی۔ امید کرینداں دوستو، میری ویڈیو تہاکوں پسند آئی ہوسی۔ اگر پسند آئی ہووے، لائک کریسو، شیئر کریسو، کمنٹ تے میرے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ اڳلی ویڈیو تک اللہ حافظ۔